وارن جي مدد کي مڃي اهو پنج نمازون پڙهي، جيڪو قبرن وارن جي مدد کي مڃندو اهو پنج پڙهندو ان کي ثواب 50 جو ملندو پر جيڪو قبرن وارن جي مدد جو انڪار ڪري 50 نمازون پڙهندو رب هڪ سجدي جو به ثواب نه ڏيندن. چوندن اري توهان جي وڏي 6 لک سال نماز پڙهي هئي، مان رب قبول ڪونه ڪئي هئي، مان قبول اها ڪندو هان جيڪو مصطفيٰ کان وٺندو آهي. هاڻي جيڪو پنج وٺندو سو مصطفيٰ کان وٺندو، جيڪو 50 وٺندو سو الله کان وٺندو. ڇو ته الله پنج رکيون، 50 رکيون. هاڻي الله کان وٺندو 50، مصطفيٰ کان وٺندو پنج. رب ٿو چوي ته مان 50 رکيون پر منهنجي محبوب مون کان ورتيون پنج. هاڻي مان به راضي انهن سان هان جيڪي محبوب جون ورتل پڙهندا. جيڪي محبوب جون ورتل پڙهندا. ته مسلمانو مزارن وارا زنده آهن. ۽ اسان مدد به انهن مزارن وارن کان وٺندا آهيون جيڪي زنده آهن. اسان مئلن کان مدد اسان زنده کان. منهنجو مولا علي زنده، منهنجو حسن مولا زنده، منهنجو حسين مولا زنده، منهنجو عمر فاروق زنده، منهنجو ابوبڪر صديق زنده، منهنجو عثمان غني زنده ۽ منهنجو پيرن جو پير دلبر دستگير زنده. الله جا نبي به جيئرا آهن، الله جا ولي به جيئرا آهن. باقي مايون اسان پيرن تي نه ڇڏينداسين. جيڪي نه ڇڏن اهي هٿ مٿي کڻن. مسجد ۾ هٿ کنيون ٿا وڃو. هن ملائي ڳالهه وانگر گهر وڃ ته پوء ڏنڊا اڀا آهن. ڏنڊا اڀا ڏنڊا اڀا اٿن. او مسلمانو! عورتن کي بزرگن ولين جي مزارن تي وڃڻ جي ضرورت ڪانهي ڪا، اتي پراوا مرد بيٺا آهن، هي اتي بيٺيون سهرا چون، سهرا ڳائين، هتي ته امان ٿي ڏاڍي پياري تئي ڪو ڏسي ٿو وڙهيندو پوي، اري بزرگن تي عورتن اسان جن کي غير مرد ڇو ڏسن؟ ان ڪري جائز ڪونهي، باقي اسان پاڻ هلنداسين قلندر تي ويهي قرآن پڙهنداسين، ڀٽائيء تي ويهي قرآن پڙهنداسين ۽ الله جو قسم آ اسان قرآن پڙهندا وينداسين، رب قلندر ۽ ڀٽائيء جي صدقي اسان جا ٻيڙا پار ڪري ڇڏيندو. سبحان الله سبحان الله. منهنجي مولا علي جي ولادت آهي، آهي يا نه؟ هاڻي مان پنهنجي طالبن کي چوندم ۽ اسان جي جماعتي جيڪي ٻه چار ڪم وارا آهن اهي وڃن پنهنجو ننگر ٿانون ۾ وجهن ته مان پنهنجو توهان کي تيستائين ٻه چار ڳالهيون ٻڌائي وٺان. مولا علي جي به ڳالهه ڪيون. اسان سان هن جلسي ۾ تعاون ڪندا آهن اسان جو دوست عمران علي ڪلهوڙو آيو الائي نه آيو هيو به انهي سواريء سان الائي ڪاڏي ويو هو. ويٺو آ ويٺو آ. ٻيو اسان جو وسيم احمد ڀٽي ٻئي نوجوان آهن الله ڪندو حالي اهي ٻه پيدا ٿيا آهن الله ڪندو رب ڪندو ته اهڙا سڀ مصطفيٰ جا عاشق پيدا ٿيندا. مسلمان ڀاء منهنجي مولا جي منهنجي مولا ڪائنات سهڻي علي المرتضيٰ جي هن مهيني ۾ ولايت آ انهي ڪري اسان جو عقيدو.